دنیا اتے حق سچ دا، دنیا اتے حق سچ دا اعلان ضروری ہے، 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 بس ختم نبوت تے، بس ختم نبوت تے ایمان ضروری ہے، بس ختم نبوت تے ایمان ضروری ہے، تاج و تخت ختم نبوت، تاج و تخت ختم نبوت، تاج و تخت ختم نبوت زندہ باد زندہ باد، منکر دی دلیلانو ٹھوکر تے رکھو یارو، کوئی آپ کو لا کہتا رہے، سنیے گا شاعر کیا پیغام دے رہا ہے کہ منکر دی دلیلانو ٹھوکر تے رکھو یارو، منکر دی دلیلانو ٹھوکر تے رکھو یارو، کیوں ساڈے واسطے مدنی دا، ساڈے واسطے مدنی دا فرمان ضروری ہے، ساڈے واسطے مدنی دا فرمان ضروری ہے، بس ختم نبوت تے ایمان ضروری ہے، تاج و تخت ختم نبوت، تاج و تخت ختم نبوت، تاج و تخت ختم نبوت زندہ باد زندہ باد۔